تہاکوں ہک بند پڑھیندے۔ ڳالھ کریندا کر گھن، ٻیٹھا کیوں ہے؟ سید ہیں، حقدار ہیں، ٻیٹھا رہݨے۔ آ۔ ہائے ہائے۔ اے ابا، سارے مومن میکوں ڄاݨدے ہو۔ غریب سید ہاں، تے بھائی دیاں یتیم ٻچیاں دی کفالت میݙے ذمے ہے، 14 دے ذمے ہے، میں انہاں دا نوکر ہاں۔ اور مولا گواہ ہے، کافی عرصہ تھی ڳئے، ٻچی تے چھت گری ہئی، ݙوہیں لتاں میکوں ٻچی معصوم دیاں کٹاوݨیاں پئین۔ اور امام زمانہ تہاکوں وسیع ݙیوے، جیڑھے سادات دا حق سمجھدے وے، میں غریب سید نال سارے مہربانی کرو۔ ایندا صلہ تہاکوں میرا پاک امام ݙیسی۔ پردے دار میری ماواں بھیݨیں کوں وی اپیل ہے، نیاز کٹھی کر کے میں غریب سید واسطے ٻاہر بھیج ݙیون۔ مولا تہاکوں آباد و شاد رکھے۔ بانی مجالس دے مالک واسطے صلوات پڑھو۔ 12ویں سرکار دے آمد سلامتی واسطے بلند آواز نال صلوات پڑھو۔ سید سید دعا کرینداں، بانی مجالس دی پھڑی وچھائی، تساں مومنین دا نیک ارادہ نال ٹورایا۔ 12ویں سرکار دی بارگاہ چ حسین منظور تے مقبول فرمائے، جیڑھی بھراواں دی لاش تے گزری ہے، جیویں لڳدی کجھ نہیں۔ جیڑھے مومنین کربلا دی زیارت واسطے شوق رکھدے وے، جتنے آئے ٻیٹھے وے، مولا تہاکوں کربلا لے ونڄے۔ او جاہ ݙکھاوے جتھاں 70 قدم تے بھرا کسدا رہے تے قرآن چا کے آہدی ہے، نہ مار، میݙا ترائے ݙینہاں دا تسا بھرا ہے۔ اللہ کریسی تے بارڈر کھل ویسی۔ کھادا نئیں اکبر دی شادی دا، تے تھی ڳئے برباد مدینہ۔ او میکوں مدد کیتے سݙویندا پئے عصمت دا پاک نگینہ۔ اے دستخط ہن سئیݨ عالیہ دے، میکوں ݙسدے عجب قرینہ۔ او خط دیاں آخری سطراں تے او میݙی کیتی اے منت معصومہ۔ او خط پڑھ کے سیداں دی غربت دا ٹرا جلدی نال سہی دے۔ جݙاں آپ تے ٻیٹھا آہدا ہا او میں تھی ڳیاں بھیݨ غریب۔ میں نہ خط پڑھ سیداں دی غربت دا ٹرا جلدی نال سہی دے۔ جݙاں آپ تے ٻیٹھا آہدا ہا او میں تھی ڳیاں بھیݨ غریب۔ سید آہدے شہید بھرا میݙا اکبر کس ڳئے، میݙا وقت نماز قریب اے۔ اڄ فجر ویلے تیݙے رستے تے او میݙیاں ترے بھیݨاں دی دید اے۔ میں نوکر، بسم اللہ، او بابا۔ او بسم اللہ۔